ہک تیݙے وچھڑݨ دا غم ہے، ہک تیݙے وچھڑݨ دا غم ہے، پیٹ دے پٹݨے اونویں ہن۔ اساں روزی وی کیتی ہے، تیݙے رستے وی بھالے ہن۔ میں درخواست کریساں اعجاز راہی سئیں کوں، ساݙی فوک دی دنیا دا ٻہوں وݙا ناں سئیں اعجاز راہی سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ سب توں پہلے تو ظہور صاحب نے فرمایا ہے کہ عمران خان نے حال حوال نہیں پچھا، بالکل ٹھیک فرمایا۔ اس بعد اجمل خاموش صاحب، انہاں نے ایک مثال ݙتی ہے کہ قبر دے اتے آ کے سیلوٹ کریندن اور جیندے بندے کوں کوئی نہیں پچھدا۔ تو میں تہاݙی نظر ایک شعر کرینا کہ اساں سجھ دی سخاوت توں کݙاں انکار کیتا ہے؟ واہ واہ۔ اساں سجھ دی سخاوت توں کݙاں انکار کیتا ہے؟ ابھردے تانگھ گھن آندے، جو لاہندے تانگھ گھن ویندے۔ واہ واہ۔ تو شفاء اللہ روکھڑی صاحب ساݙے سرائیکی دے ہک بازو ہن، میں سمجھدا ہوں ساݙا بازو کٹیا ڳیا ہے۔ اور ہک شعر دے نال کہ سئے سئے جوڑ سنگت دے ݙٹھے، آخر وتھاں پئیاں، جنہاں ٻاجھ ہک پل نہ جیندے، شکلاں یاد نہ رہیاں۔